Bien. Donc bien sûr, preuve rapide, bien sûr, parce que nous, bien sûr, pourquoi? Bien sûr, la méthode, bien sûr, elle a le système. Ok, on a le système là. Voilà ça. Bien. Donc preuve. Donc là, on a bien. Donc tout simplement, bien sûr, la solution particulière, c'est comme ça. Ok, donc c'est-à-dire yp de x égale à bien sûr, vraiment, on peut de x, de x, de x, donc directement k1 y1 plus k2 y2. Bien sûr, K1 ou Y1 ou K2 ou Y2 a des fonctions, ok? Bien. Donc tout simplement, on va dériver la dérivée première. Mais لاحظوا معايا غندير واحد الحاجة. Tout simplement, افترضوا معايا بأن K1 و K2 constante, ok? Bien, ou dérivé. Mais bien sûr, غنعطيكم bien sûr من بعد. C'est-à-dire bien sûr غتعطيني K1 Y1 plus prime bien sûr plus K2 Y2 prime. Et bien sûr, دابا افترضوا معايا بأن K1 و K2 n'est pas constante ou Y1 ou Y2 هما اللي constante. يعني tout simplement تعطيني bien sûr K1. Donc نكتب لكم بالروج parce que bien sûr هذا هو bien sûr première équation اللي غتكون bien sûr في le système. Ok. Donc لاحظوا معايا هنا bien sûr K2 pardon حيت نكتبها حيت bien sûr ضروري نكتب K1 K2 باش تميزوا ما بين لي كونستانت عندهم ميم. اوكي بيان بيان. دونك لاحظوا معايا مزيان هنا bien sûr K1 prime Y1 plus K2 prime Y2 متفقين بيان. Donc tout simplement نحطوا معاك l'équation ou le système هاد première équation يعني égale à 0 c'est-à-dire ça égale à 0 متفقين bien. Mais bien sûr حنا غنخليو بحال هكا. OK bien. Et bien sûr هادي bien sûr pardon la dérivée première et bien sûr la dérivée seconde tout simplement et bien sûr la dérivée de première. OK bien. Donc c'est-à-dire la dérivée de ça يعني هي K1 prime Y1 prime plus K1 Y1 seconde, bien sûr la dérivée du produit, parce que bien sûr on a le produit des deux fonctions, plus bien sûr K2 prime, Y2 prime, plus K2, Y2 seconde, oui ou non? Plus bien sûr la dérivée de ça, tout simplement, par exemple, on va dire chez fonction, par exemple, par exemple, h, par exemple, h de x, ok? Bien, يعني tout ça هو h de x، يعني لا ديريفي ديال هادشي هو h de x، اوكي؟ بيان. اوكي ولا حتى باغ اكزومبل هذا نسميه h بريم وهذا كامل نسميه h de x، اوكي؟ بس بيان سور نفهمو مزيان، اوكي؟ دونك لا ديريفي ديال هادشي، اوكي؟ بيان، غير باش ما نبقاش نكتب بزاف، حيت باسكو بيان سور هذا الا كان ايكال زيرو دونك لا ديريفي تا هو ايكال زيرو، صاي، يعني داكشي باش نكتب لكم هذا باش يعني في الاخر نحيد، اوكي؟ بيان، دونك بيان سور لا سوليسيون بارتيكولير فيريفي ليكواسيون E، c'est-à-dire tout simplement ان بيان سور A y seconde B plus B y P prime plus C y égale à bien sûr 0 ou هذا شرط مهم ان bien sûr خاص A il est différent de 0 parce que اللي كانت A égale à 0 bien sûr راه ما كندويش على bien sûr 10 secondes d'autre. OK bien. Donc لاحظوا معايا مزيان tout simplement غنرومبلاسي bien sûr pardon ماشي جي دو 0 mais جي دو x le second membre parce que bien sûr هذه la solution particulière. OK جي دو x pardon. OK bien. Donc tout simplement غنرومبلاسي يعني c'est-à-dire فين هي bien sûr هاي x c'est-à-dire bien sûr غتعطيني A K1 prime Y1 prime plus A K1 Y1 seconde plus ركزوا معايا عفاكم باش تفهموا معايا هادشي راه فريمون ساهل. اوكي هنا بيان سور واحد لا باش ما ننساهاش نكتبها هي الاولى هنا التروازيام K2 prime Y2 prime plus A K2 Y2 seconde متفقين plus bien sûr A fois YH fois H prime de X. فقط لكم بيان سور H prime هي هذه كامل متفقين بيان بليس tout simplement bien sûr عندي B fois YP prime يعني fois ça c'est-à-dire tout simplement B K1 Y1 prime plus B K2 Y2 prime plus tout simplement عوض ما نكتب هذيك نكتب غير H de X. اوكي بيان متفقين très bien donc c'est-à-dire B fois H de X. Ok et bien sûr finalement bien sûr bien sûr C fois Y c'est-à-dire C fois ça. Ok c'est-à-dire tout simplement C fois K1 Y1 plus C K2 Y2. Ou bien sûr tout ça égale à quoi? Égale à G de X. Le second membre G de X. Oui ou non? Bien. Donc, باش نميزو مزيان bien sûr حنا غنجيو هنا غنديرو هادي بالروج
اش بريم دو اكس بس بيان سور تبقى مميزين معايا هاد الشيء وبيان سور هاد اش دو اكس هي نديرها بوش اوكي حيت بيان سور هادو بجوج ايكال زيرو مبغا يبقاوش اوكي ولكن خصنا نبينو علاش اوكي بيان دونك لاحظوا معايا مزيان دونك تو سامبلومون غادي بيان سور هنا بيان سور هادي نكتبها لكم باغ اكزومبل غنميزها لكم بالفيرت اوكي دونك هادي A K1 Y1 seconde اوكي زيد بيان سور وحده اخرى ici كذلك هنايا هادي اوكي اي بيان سور هادي شافقي دونك تو سامبلومون غنفاكتوري باغ K1 اوكي نكتبها هي الاولى اوكي c'est-à-dire تعطيني K1 facteur de A Y1 seconde plus B Y1 prime plus C Y1 بيان سور غنخدم معكم شويه باش بيان سور تفهموا معايا اوكي بيان راكم ركزوا معايا باش تفهموا مزيان هاد لا ديمونستراسيون اوكي بيان اي بيان سور غناخذ لو دوزيام يعني غناخذ هادي دونك هادي K2 ici بيان سور aussi non K2 هنا كذلك بيان سور K2 يعني هادو اوكي بيان c'est-à-dire tout simplement كذلك غنفاكتوري باغ K2 يعني بليس K2 facteur de A Y2 seconde plus B Y2 prime plus C Y2 ok bien et bien sûr le reste غنخليه كيف ما هو يعني tout simplement plus bien sûr هادي AK1 ou bien sûr هادي غنفاكتوري باغ 1 par exemple نكتب شويه نكتب تحت ماشي مشكل اوكي باسكو بيان سور مكاينش بلاصه تما دونك بيان سور هنا بدينا هنا دونك هادي ايكيفو ici وهنا ايكيفو ok plus quoi bien sûr A facteur de quoi de K1 prime Y1 prime plus K2 prime Y2 prime ça fait plus bien sûr هادي A H prime de X plus bien sûr قالي هادي B H de X bien sûr هادو نكتبهم بالغوج bien sûr باش تبقاو تميزوا معايا ok bien هنا H prime هنا H de X متفقين بيان دونك لاحظوا معايا مزيان عافاكم دونك tout ça bien sûr égal à J de X دونك باغ اكزومبل ici نقدر ماشي مشكل غير خليه اوكي بيان دونك صاي خليه بحال هكا دونك لاحظوا معايا مزيان Y1 مالها solution de l'équation homogène parce que bien sûr قلنا les solutions homogènes s'écrit comme ça bien sûr Y0 bien sûr de X s'écrit comme ça K une constante K1 fois Y1 de X plus une constante 2 fois Y2 de X ça ferait يعني tout simplement remplacer par exemple K1 par 1 et K2 par 0 donc يعني Y1 c'est une solution c'est-à-dire tout simplement أن هذه égale à 0 oui ou non هذه égale à 0 هذه aussi égale à 0 يعني هذا الشيء كامل غنمشي واش متفقين ولا لا bien sûr parce que bien sûr Y1 ou Y2 sont deux solutions de l'équation homogène c'est-à-dire tout simplement vous remplacer في l'équation homogène غتعطيني 0 0 ok bien tout simplement هذا الترم هذا وهذا الترم égale à 0 0 ok bien donc يعني tout simplement غندير لكم comme ça d'accord 0 ça aussi 0 ok bien donc le reste بقى لي هادي وهادي متفقين bien très très bien mais لاحظوا معايا مزيان يعني c'est-à-dire tout simplement ان هذا كيساوي هذا واخا مزيان bien donc واش bien sûr هنا bien sûr هذا راه متعلق بهذا دونك نساو هذا بحال اللي ما كاينش هذا بحال اللي ما كاينش اوكي بقى لينا هذا وهذا دونك نفترضوا باغ اكزومبل خاص واحد فيهم يكون كيساوي 0 والاخر كيساوي 0 اكس هادشي اللي خص يكون tout simplement parce que bien sûr واش كنقول bien sûr par exemple une fonction ou la somme ديال par exemple f de x ماشي بحال هكا مي ما غاديش تجي دونك غير شوفوا معايا عندي بيان سور هنا افترضوا معايا غير عنديها غير هاد وهاد متفقين بيان دونك تو سامبلومون خاص واحد يساوي 0 وواحد يساوي جي دو اكس بس بيان سور تكون عندنا بيان سور ليغاليتي اوكي بيان دونك تو سامبلومون نفترضوا بان هذا ايكال 0 وهذا بيان سور هو اللي ايكال جي دو اكس يعني بي اش دو اكس او هادشي كامل ايكال جي دو هادشي كامل ايكال جي دو اكس وي نو بيان ولكن ردوا معايا البال يقدر يكون بي ايكال 0 اتونسيون دونك يقدر يكون بي ايكال 0 دونك في هذه الحاله بيان سور كيحتم عليا انني هادشي ماشي دائما غيكون فيريفي يعني تو سامبلومون غادي نفترض بان بيان سور h de x égale à 0 c'est-à-dire كيحتم على h prime de x égale aussi 0
وغيعطينا بيان سور ان هذا الشيء كامل تو سامبلومون ايكالا جي دو اكس، يعني تو سامبلومون ان هاد ليكواسيون هادي ايكالا جي دو اكس سيغ ا. اوكي دونك هذاك الشيء بيان سور كاين في دوزيام ايكواسيون، يعني راه هادي هي هادي غير ما درت لكم دو اكس دو اكس دو اكس. اوكي يعني كتساوي جي دو اكس سيغ ا، وبيان سور اش دو اكس اللي هي هادي راه هي بروميير ايكواسيون هي هادي ايكالا زيرو. متفقين؟ دونك يعني تو سامبلومون هادي غنفترضو ايكالا زيرو، ستادير سا ايكالا اوسي زيرو. اوكي بيان يعني تو سامبلومون صاي. دونك يعني هذاك الشيء بيان سور عندنا هاد لو سيستيم. كنتمنى تكون يعني الفكره تقربات باش نفهموا بيان سور هاد لا ميثود جينيرال. نمسح ونخدموا اكزومبل. اوكي بيان.